يلغسه. سلام زکات جان. ایشالله که شما حال و احوال خوبه. بله ایتا بود ایتا نبود. جگرز مهربان خدا هیچکی نبود. از جنگل مهربانی میان خیلی حیوانات زندگی بودی. شیر، پلنگ، ببر، خرس، گوز، فیل، میمون، حتی پرندان خوشنر زندگی بودید. بار که امویی از درختان همه سبزه بوستی، از پرندیان مثل بلبل، غناری درختان سرنشتید، چهچازید، آواز خواندید، گلان دسته دسته وش گفتید، اشن زبیان خوشنه